الرحیم۔ سارے دوستو، بھراوو، السلام علیکم۔ پہلی ڳالھ تاں ہے کہ میں خدا دی ذات کنوں معافی منگدا، تساں لوکیں کنوں معافی منگدا۔ جیڑھا کہ پچھلے الیکشن تے میں میاں صاحب نال کھڑا، میں اپݨا حشر میں آپ ݙیکھ گھدے۔ میں بے عزتی تے منصور خان نال ویندا پیا، نہ کہ خوشی نال ویندا پیا۔ میں بے عزتی تے ویندا پیا۔ باقی میاں زاہد صاحب اڄ کل ہک ویڈیو پیغام جاری کیتی ودن، بھئی اساں ایں علاقے دی محرومی دا دور کریسوں۔ اوندا اے ݙیکھ لو، 30 سال ہے جیڑھے لوک کجھ نہیں کر سڳے۔ اڄ وی خاص کر ٹبے والے لوک گواہ ہن ایں ڳالھ دے، جیڑھا 30 سال پہلے میرے والد صاحب کم کیتا ہئی، اڄ وی دوسرے دا اتھے وچا کھڑا ہے۔ تساں دوست وی مہربانی کریسو، حجت وی اوں ویلے چنڳی لڳدی ہے جیلے میاں سمیل دے خلاف ووٹ ݙیسو۔ اڄ کل میاں سمیل صاحب دھمکیاں ݙیوݨ شروع کر ݙتے۔ او زبان نال دھمکی ݙیسی تاں زبان دا ہی کریسوں، او ہتھ نال رکیسی تاں میں ہتھ رکیساں۔ تساں دوست میرا ساتھ ݙیو، میں لوکاں دا کھلا کھلا ساتھ ݙیساں۔ کوئی ساݙی برادری کائنی، کوئی ساݙا علاقہ کائنی۔ تساں ساݙے کٹھے، اساں تہاݙے کٹھے۔ جیڑھے لوک کوئی وجہ کنوں آہدن، وسیب دا ایم پی اے ہے، کوئی وسیب دا ایم پی اے کائنی۔ پہلی ڳالھ تاں اتنا نااہل ہے، اوکوں کوئی حق کائنی ایم پی اے لڑݨ واسطے۔ میں تاں اوکوں مشورہ ݙتے، بھائی جی مہربانی کر، ساݙے تے مہربانی کر، لوکیں تے وی مہربانی کر۔ توں منصور خان صاحب دے آکھے ٻہہ ونڄ، ایندے واسطے اچھا ہے۔ اے 30 سال دا پہلے عذاب کیتے سے نا، جنہیں سے کم از کم دوبارہ 10، 20 سال تک ٻیا نہ جھڑا پوے۔ حاجی یار خان زندہ باد۔ نعرہ مارو کوئی بیٹھے۔ نعرہ حق۔ اے منصور خان صاحب نال ساݙی پراݨی رفاقت ہے، لیکن رفاقت اوں ویلے چنڳی لڳدی ہے جݙاں اساں ݙو چار ووٹ کٹھے کر کے ݙیسوں۔ جیکر اساں ووٹ ݙتے میاں سمیل کوں، تاں کوئی لوک حجت نہ کرے پیا بھئی علاقے کم تھیسی، کوئی کائنا تھیسی۔ بار سوائے رووݨ دے تاں ٻیا کوئی کم کائنی۔ پہلے وی روندے رہ ڳئے، ول وی روندے رہ ویسو۔ کوئی خواب نہ آئے۔ باقی ہک ٻئے واسطے میاں سمیل صاحب، اختر خان گوپانگ، ݙوہائیں کوں ہراوݨ واسطے ہک ٻئے واسطے کافی ہے۔ تہاݙی ساݙی ضرورت ہی کائنی۔ او آپݨے آپ ہرا ݙیسن۔ انہیں گزارشاں نال پی پی 270، پی پی 270، منصور خان صاحب نال ساݙا سیاسی رابطہ ہے۔ الحمدللہ، اڄ وی اساں منصور خان نال سے، کل وی منصور خان نال۔ تالیاں۔ سارے دوستیں، سارے دی مہربانی۔